تقش بكار سنه كم سنه انا لك حتك ببطنك ضيع سنه अरे यार एग्जाम आ रही है यार पढ़ना लिखना है या नहीं चलो फिर منزل کو چلی سواری کندھوں پہ ذمہ داری ہاتھ میں فائل بننے تم میلوں میل چلیں گے ہم ہر مشکل سے ٹکرائیں گے ٹس سے مسنا ہوں گے ہم دنیا کا نعرہ چلے رہو Hey guys, आज हमारा रिजल्ट है।